پٽڙي کان غلطي ٿي وئي معاف ڪيوس. نوڪر کان غلطي ٿي وئي معاف ڪيوس. ۽ جيڪا پاسي واري آ انهي کان به غلطي ٿي ويندي آ. ڪڏهن لوڻ سوايو ٿي ويو، ڪڏهن مرچ سوايا ٿي ويا، ڪڏهن ٻوڙ ڦڪو ٿي ويو. منهنجا سائين مٺڙا مرشد ڪريم ويا ۽ رودناڻي ڳوٺ ۾، رودناڻي قاسم ڳوٺ ڪاڇي ۾ جوهي جي مٿئون، رات جو. ڀت سڪداسي چانورن جو مائي چاڙهيو، پاسي ۾ هڪڙو دٻو پيو هوس کنڊ جو ٻيو لوڻ جو. لوڻ به پيٺل کنڊ به هڪ جهڙي سو لوڻ کڻي کنڊ جي جاء تي ٻرڪي. وري سائين جن کي مٺو سوايو ڪري ڏيان. اوندهه هئي، رات هئي، بجلي ڪونه هئي. سائين جن جي سامهون اهي چانور پيش ٿيا، پاڻ جيترو کائڻو اوترو اطمينان سان کاڌو. هاڻ جيڪو بچي پيو نه ٻه ٽي گرهه ته ٻروچ پاڻ ۾ پيا وڙهن، سائين جا تبرڪ مان کاوان هجي مان کاوان. چي ڀلا ذرو ذرو ته ڪري کائون. جنهن وات ۾ ذرو وڌو ڪڙيون ڪليون لوڻ سان وٺجي ويون. مائي کي چيو، هي ڇا ڪيئي؟ چي، مون ته سائين کي کنڊ وجهي ڏني آ. ڏٺئون ته کنڊ جو دٻو اهو ئي ڀريو پيو آ، لوڻ جو دٻو اڌوڪو اڌورو آ. فقير رنا، سائين جن جي اڳيان اچي معافي ورتئون. پاڻ فرمايائون ته ابا اسان توهان کي نه ٿا چئون، اسان پنهنجي يار جو هٿ ڏسندا آهيون. سدائين مٺا طعام کارايائين، پر جي اڄ ڪڙو کارايائين، بخور هر چي آيت ز دست حبيب. حبيب جي هٿ مان جيڪا شيء ايندي آ، بسم الله ڪري کائبي آ. پريان سندي پار جي، مڙئي مٺائي، ڪانهي ڪڙائي، چکين جي چيٺ ڪري. فقير توهان ناراض نه ٿيو، فقيرياڻيون ڏکاريون نه ٿيو، بس جيڪو الله جو فيصلو اسان کي قبول. سائين فرمائن ٿا، وما زاد الله عبدا بعفو الا عزا، معاف ڪرڻ سان توهان جي عزت گهٽبي ناهي، توهان جي عزت کي رب اعليٰ ۽ بالا، ارفع ۽ اوچو بڻائيندو آهي.